مدئجي ويجو لاڙڪاڻو پوليس وين جي ٽنڪي رڪشا سان ٽڪر ٿي پيو جنهن جي نتيجي ۾ ٽن عورتن سميت 6 ڄڻا زخمي ٿي پيا آهن. حادثي جي زخمي ۾ رابعه سيتو، نويدا شيخ، ماجدا شيخ، صاحبہ شيخ سميت 6 ڄڻا شامل آهن. زخمين کي فوري طور ويجي اسپتال منتقل ڪيو ويو جتي طبي امداد ملڻ بعد وار اسڪين گوٺ کڻايا ويا آهن. مدئجي پوليس ٽنڪي ڊرائيور فدا سيتو کي گرفتار ڪري ورتو آهي. جيرام داس، امڪان ٽي وي، مدئجي.